بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا اللهم بما علمتنا، وزدنا اللهم علما وعملا يا أرحم الراحمين، اللهم آمين. أما بعد أيها الأحبة، فنحن في الدرس الأسبوعي، درس السبت، في كتاب التوحيد الذي هو حق الله على العبيد، لشيخ الإسلام الإمام المجدد محمد بن عبد الوهاب بن سليمان التميمي رحمة الله تعالى عليه. في الأسبوع الماضي أخذنا الباب 45، والذي كان في التسمي بقاضي القضاء ونحوه، وأنهينا الكلام على هذا الباب. بإذن الله تعالى نأخذ اليوم الباب الذي بعده، باب 46. We are in our weekly class, a class of Saturday in the book of At-Tawheed by its author, the reviving Imam Muhammad bin Abdul Wahhab bin Sulaiman At-Tamimi. May Allah have mercy upon him. And as you know, this is a class of Aqidah, creed, and one's belief system. Last week we took the 45th chapter, and we concluded it, and it had to do with the ruling on being named the Qadi al-Qudha, or the judge of judges, and the likes of these terms, and these names, and these titles. Moving on, inshallah ta'ala, today to chapter number 46. قَالَ رَحِمَهُ اللَّهُ تَعَالَى بَابُ احْتِرَامِ أَسْمَاءِ اللَّهِ تَعَالَى وتغيير الاسم لأجل ذلك. باب احترام أسماء الله تعالى وتغيير الاسم لأجل ذلك. He mentioned, رحمه الله تعالى, chapter number 46, respecting the names of Allah subhanahu wa ta'ala and changing one's name for that reason. Changing one's name for that reason. طيب يا إخوة، المقصود من هذه الترجمة، من هذا الباب، بيان وجوب احترام أسماء الله تعالى، بيان وجوب احترام أسماء الله تعالى وتغيير الاسم لأجل ذلك، من أجل تحقيق التوحيد، وتغيير الاسم من أجل ذلك، من أجل تحقيق التوحيد. What we will learn inshallah ta'ala in this chapter is the obligation of respecting Allah subhanahu wa ta'ala's names and changing a name for that reason, meaning for the reason of respecting Allah subhanahu wa ta'ala's name. And this is from the fulfillment of one's tawheed, the oneness of Allah subhanahu wa ta'ala. قال رحمه الله تعالى ذكر دليل واحد في هذا الباب. He just mentioned one proof for this door. He said, عن أبي شريح أنه كان يكنى أبا الحكم فقال له النبي صلى الله عليه وسلم إن الله هو الحكم وإليه الحكم، فقال إن قومي إذا اختلفوا في شيء أتوني فحكمت بينهم فرضي كلا الفريقين، فقال ما أحسن هذا، فما لك من الولد؟ قال شريح ومسلم وعبد الله، قال فمن أكبرهم؟ قلت شريح، قال فأنت أبو شريح. رواه أبو داود وغيره. He mentioned, rahimahullah ta'ala, that Abu Shuraih, may Allah be pleased with him, said that he used to be called, back in the pre-Islamic period of ignorance in Jahiliyyah, that his kunya was Aba al-Hakam. He said to him, the Prophet sallallahu alayhi wa alihi wa sallam, that Allah subhanahu wa ta'ala is the judge, al-Hakam. Allah subhanahu wa ta'ala is the judge, wa ilayhi al-hukum, that the legislation is from Allah subhanahu wa ta'ala. He is the judge, and legislation comes from him subhanahu wa ta'ala. He said, Abu al-Hakam, that my people, if they had a dispute, they would come to me seeking justice, and I would judge between them, and I would please both parties. The Prophet sallallahu alayhi wa sallam said to him, this is nice, this is beautiful, this is good. How many children do you have?
He said Shuraih and Muslim and Abdullah. He said to him, sallallahu alayhi wa sallam, who's the oldest? He said, Shuraih. He said to him, then you are Abu Shuraih. The hadith is collected by Abi Dawood and others. The hadith هذا أخرج أبو داود والنسائي وغيرهم وهو حديث حسن صحيح حسن صحيح نعم. This hadith has been collected by Abi Dawood and النسائي and it is sound and authentic. نعم. طيب ذكر حديث أبا شريح وهذا الرجل صحابي الجليل أبو شريح الخزاعي رضي الله عنه وأرضاه اختلف في اسمه قيل أن اسمه خويلد بن عمر وقيل أن اسمه هانئ بن عمر خويلد بن عمر وقيل هانئ بن عمر وهو أسلم يوم الفتح يوم فتح مكة رضي الله تعالى عنه وأرضاه روى كما ذكر أهل العلم المحدثون ذكروا أنه روى 20 حديثا روى 20 حديثا اتفقا على حديثين يعني البخاري ومسلم اتفقا على حديثين لأبي شريح وانفرد البخاري بحديث واحد يعني الحديث واحد روى البخاري لوحده وهو ومسلم كليهما روى حديثين له رحمه الله تعالى وتوفي بالمدينة النبوية سنة 68 نعم قيل اسمه هانئ بن يزيد الكندي رضي الله تعالى عنه وأرضاه أبو شريح there's a difference of opinion in his name it was mentioned that his name is first Abu Shuraih al-Khuza'i it was said that his name was Khuwaylid ibn Amr or Hanah ibn Amr or it was mentioned that his name was Hanah ibn Yazid al-Kindi He embraced Islam on the year of the conquest of Mecca, and he reported 20 ahadith. Two of them are agreed upon by Bukhari and Muslim, and one has been reported only by the Bukhari. By Bukhari, one by Bukhari, and two ahadith agreed upon by Bukhari and Muslim. He died, radiyallahu anhu, in al-Madinah al-Nabawiyyah. The year 68 after the migration. قال أنه كان يكنى والكنية يعني يصدر ويبدأ بأبو فلان أو أم فلان هذه هي الكنية واللقب لا يكون كذلك اللقب يكون ما يشعر بذم أو بحمد مثل زين العابدين علي ابن الحسين زين العابدين هذه ليست كنية وإنما لقب فاللقب يكون شيء يشعر بمدح أو بذم أما الكنية هي التي يصدر بأبي فلان أو أم فلان وهكذا نعم He said رضي الله عنه that his kunya back in جاهلية was Abu or Abu al-Hakam We said الكنية is what starts with Abu فلان or أم so and so Abu so-and-so or so-and-so. That is the kunya. So his kunya, radiyallahu anhu, was Abu al-Hakam. Al-Laqab is something different. Al-Laqab is something either mentioned about a person, either to praise him or to, يعني, not to praise him. Just like Zayn al-Abidin is the laqab of Ali ibn Hussein, one of the grandchildren of the Prophet sallallahu alaihi wasallam. This kunya was Zayn al-Abidin, the best of worshippers, because he was a imam and an abid. Wallahi, I'll tell you what. Usually, that doesn't sound like to praise someone. If it's mockery, then it could be kufr, because mocking anything from the traditions and sunnah of the Prophet sallallahu alaihi wasallam is kufr. We will take a chapter about that, or I think we took one. Well, it's coming soon. Mocking, if a person was to mock, يعني واحد يستهزئ يقول شوف أجاب لحية. Next chapter. نعم. أجاب لحية. راح أبو ثوب قصير.
وهو يريد بذلك أن يستهزئ به، هذا كفر. قال الله تعالى: ولئن سألتهم يقولون إنما كنا نخوض ونلعب، نمزح. كانوا يستهزئوا بالقراء، المنافقين كانوا يستهزئوا بالقراء في غزوة تبوك. قالوا: ما رأينا مثل قرائنا، أكبر أكذب ألسنة وأكبر بطونا وأجمن عند اللقاء. فلما سمعهم غلام من الأنصار قال: والله لا أخبرن النبي صلى الله عليه وسلم بذلك. فلما جاء سألهم عليه الصلاة والسلام قالوا: يا رسول الله، يعني يتمازحون ويمرون به الطريق، طريق طويل، بنمزح بنلعب ما أخذنا شيء. ولئن سألتهم يعني يا محمد ليقولن هؤلاء المنافقين إنما كنا نخوض ونلعب. قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون، لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم. فالاستهزاء بالسنة، استهزاء بأمر من أمور الدين، هذا كفر، وهذا أمر خطير جدا والله. فإذا person was to mock a person by saying أبو لحية or أبو ثوب قصير or mock anything from the deen, mockery of the deen is disbelief. Mockery of the deen is disbelief. And as we mentioned the story during the expedition of Tabuk, this we'll stress on it even more inshallah next week when we take into the next chapter. وقد يكون الإنسان عنده لقب يعرف به ولا يراد به من ذلك يستهزأ به. هذا مر معنا، مثل الأعمش، عنده عمش في عينيه، الأعرج، الضرير، وهكذا. هذه ألقاب لقب بها بعض العلماء من أهل الحديث، أي نعم، حتى يعرف به هذا الرجل. يقال الأعرج، ويقال الأعمش، ويقال الفقير. والفقير كان يشتكي فقار ظهره، ما كان فقير يعني المال، يعني كان يشتكي فقار ظهره. يقال السمان، ذكوان السمان الشامي الدمشقي، وهكذا. فيكون هذا اللقب من باب التعريف، ليس من باب الازدراء. هذا ليس بغيبة وليس بأمر محرم. أما إذا كان اللقب فيه يعني انتقاص لأخوك وكذا، هذا لا ينبغي. الله قال: يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم، ولا نساء من نساء عسى أن يكون خيرا منهم، ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان. فإذا كان اللقب هذا من باب الاستخفاف بأخوك أو بأخيك، فهذا لا ينبغي أبدا إطلاقا. We said some of the scholars, some especially scholars of hadith, might have had ألقاب، يعني names they were known with, like a person who used to have an issue with his eyesight, or a person who used to limp, or, and they would name him by that. Not to degrade him, but to basically يعني make sure that he is known, so to clarify who he is. This is okay. But if a person is to give a nickname, if you will, to another person, to degrade him or to disrespect him, يعني this is not permissible. أنه كان يكنى أبا الحكم. أبا الحكم يعني الحكم هو الله كما سيقول صلى الله عليه وسلم. His kunya in jahiliya, his nickname if you will in jahiliya, was أبا الحكم. فقال له النبي صلى الله عليه وسلم: إن الله هو الحكم وإليه الحكم. إن الله هو الحكم وإليه الحكم، يعني الله تبارك وتعالى هو الحكم في الدنيا والآخرة. الله تبارك وتعالى هو الحكم في الدنيا والآخرة، يحكم بين عباده وبين خلقه في الدنيا بما أوحاه سبحانه وتعالى على أنبيائه ورسله، الشرائع التي أنزلها سبحانه وتعالى على أنبيائه وعلى رسله، ويحكم بينهم بها بما أنزل الله تبارك وتعالى عليه وما يقضيه سبحانه وتعالى بين الناس بما أنزل عليهم من كتبه وما أنزله على رسله من الكتاب والحكمة. He said to him صلى الله عليه وسلم: Indeed, verily,
Allah is the hakam, the judge. وَإِلَيْهِ الْحُكُمُ. That He owns the revelation. He is the legislator. Allah subhanahu wa ta'ala is the legislator. He is the judge and He is the legislator. Because Allah subhanahu wa ta'ala is the judge in the dunya and in the akhirah. He judges between His servants by whatever He revealed to His prophets and messengers alayhi salatu wasalam, from the book and from the wisdom, the sunnah. So he judges subhanahu wa ta'ala between His creation, between His servants, with whatever He legislated, with whatever he revealed and inspired to His prophets and messengers alayhi salatu wasalam. قال إن الله هو الحكم وإليه الحكم وإليه الحكم يا إخوة. التحاكم يكون إلى الله سبحانه وتعالى في الدنيا وفي الآخرة. فإن الله هو الحكم وإليه الحكم. الحكم لله سبحانه وتعالى في الدنيا وفي الآخرة أيضا. ولذلك يقول الله تبارك وتعالى وما اختلفتم من شيء كما في سورة الشورى وما اختلفتم من شيء فحكمه إلى الله. وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله. وكذلك يقول الله تبارك وتعالى في النساء فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. ذلك خير وأحسن تأويلا. فالحكم إلى الله والحكم إلى كتابه سبحانه وتعالى. الحكم إلى الله يكون الحكم إلى كتابه، والحكم إلى رسوله هو الحكم والتحاكم إلى النبي عليه الصلاة والسلام في حياته وبعد مماته إلى سنته عليه الصلاة والسلام. في حياته يتحاكمون إليه عليه الصلاة والسلام، وبعد مماته يتحاكمون إلى سنته عليه الصلاة والسلام. فإذا الحكم لله، قال صلى الله عليه وسلم إليه الحكم، يعني الحكم يرد إلى الله وإلى رسوله. يعني التشريع أين يأتي؟ من عند الله وعند رسوله. الحكم يرد إلى الله يعني إلى كتاب الله، ويرد إلى الرسول إلى رسوله عليه الصلاة والسلام يعني إلى سنته. في حياته يرجعون إليه هو ويتحاكمون إليه عليه الصلاة والسلام في حياته، وبعد مماته يتحاكمون إلى سنته عليه الصلاة والسلام. He said صلى الله عليه وسلم وإليه الحكم، that Allah subhanahu wa ta'ala is the judge and He is the legislator. He is the judge subhanahu wa ta'ala because He revealed to us the Quran. We refer back to the Quran in which Allah subhanahu wa ta'ala revealed to us. And we refer back to the Messenger صلى الله عليه وسلم in his life. We seek judgment from him in his life. And after his death, we seek justice from the sunnah. And legislation from the sunnah of the Messenger sallallahu alayhi wa sallam, from his teachings, his traditions, and sunnah. So when we seek justice and legislation from Allah, we refer back to his kitab, to his book. And when we refer and we seek justice and legislation to the Prophet sallallahu alayhi wa sallam, we seek it from him during his life. And after his death, we go back to his legislations and sunnah. And Allah subhanahu wa ta'ala says in Surah Ash-Shura what means and what translates, and in anything over which you disagree, its ruling is to be referred to Allah. And then in Surah An-Nisa, ayah number 59, Allah subhanahu wa ta'ala says what means and what translates, and if you disagree over anything, refer it to Allah and the Messenger. If you should believe in Allah and the last day, that is the best way and best in results. That is ayah number 59 in Surah An-Nisa. وانظروا أيضا يا إخوة قصة معاذ بن جبل رضي الله تعالى عنه لما أرسله النبي عليه الصلاة والسلام إلى اليمن. لما أرسله إلى اليمن، حديث إرسال معاذ إلى اليمن، قال له النبي صلى الله عليه وسلم بما تحكم؟ سأل معاذ، قالوا يعني إنك تأتي يا معاذ، إنك تأتي قوما أهل كتاب، فليكن أول ما تدعوهم إليه شهادة أن لا إله إلا الله وأني رسول الله. الحديث ثم جاء فيه أنه صلى الله عليه وسلم قال له بما تحكم؟ فقال له معاذ بكتاب الله. فقال له صلى الله عليه وسلم فإن لم تجد
قال بسنة رسول الله صلى الله عليه وآله وسلم. قال فإن لم تجتهد؟ قال أجتهد رأيي. فقال صلى الله عليه وآله وسلم: الحمد لله الذي وفق رسول الله إلى ما يرضي رسول الله، إلى ما يرضي رسول الله. معاذ رضي الله تعالى عنه من أجل الصحابة ومن علمائهم ومن فقهائهم رضي الله تعالى عنه وأرضاه، ومن أعرفهم بالحلال والحرام. معاذ بن جبل رضي الله عنه من أعرف الصحابة بالحلال والحرام. انظروا، أرسله إلى اليمن النبي صلى الله عليه وسلم، لأنه كان أمة معاذ، كان علامة رضي الله عنه، كان من أكثرهم معرفة بالحلال والحرام، ولذلك أرسله عليه الصلاة والسلام معرفة بأحكام الكتاب والسنة. ولهذا، لأنه كان عالما ربانيا، ساغ له وجاز له أن يجتهد، جاز له أن يجتهد. سأله بما تحكم؟ قال له بكتاب الله. طب إذا ما وجدت الحكم في كتاب الله؟ قال أبحث في سنة رسول الله. قال له إذا ما وجدت في سنة رسول الله؟ قال له معاذ، قال أجتهد رأيي، أجتهد رأيي. يعني جاز لمعاذ رضي الله عنه أن يجتهد، يجتهد في برأيه، لأنه كان من العلماء. إذا لم يجد للقضية حكما في كتاب الله تبارك وتعالى ولا في سنة رسول الله صلى الله عليه وسلم، جاز له أن يجتهد، جاز له أن يجتهد. We said, look at the hadith in the story of Mu'adh ibn Jabal, may Allah be pleased with him, when the Prophet عليه الصلاة والسلام sent him to Yemen. He sent him to Yemen. In the hadith, he said to him صلى الله عليه وسلم, what will you judge based off, you will judge based off of what, ya Mu'adh? He said to him, ya Rasulullah, I will judge or I will seek legislation and judgment from the book of Allah subhanahu wa ta'ala. He said to him صلى الله عليه وسلم, if you don't find the ruling, he said, I will seek it from the sunnah of the messenger صلى الله عليه وآله وسلم. He said to him عليه الصلاة والسلام, if you don't find this ruling, he said, I will make ijtihad, I will strive يعني to find the judgment and to find the ruling, I will make ijtihad. We said Mu'adh ibn Jabal رضي الله عنه was one of the most noble Sahaba. He was one of the scholars of the Sahaba, had most knowledge in al-halal and al-haram and the legislations in al-kitab and sunnah. For him رضي الله عنه, it was permissible for him to make ijtihad, to strive in finding the rulings, because he was a alim, he was a scholar. If he did not find specific adilla in the kitab and the sunnah, he could not find the proof for it in the Quran and the sunnah, it was permissible for him رضي الله عنه to make ijtihad, which is to strive to find the dalil, to find the ruling. وهذا إخوة بخلاف يعني بعض الناس اليوم المفرطين في أحكام القرآن والسنة، نجدهم يحفظون أقوال الرجال والأقوال في المذاهب ويحفظون الخلاف ويتركون صريح الآيات والسنة، تجدهم يتركون صريح الآيات، صريح الكتاب وصريح السنة. وبعض المتعصبين للمذاهب، فتجد أنه يلتزم بمذهب من المذاهب الأربعة، لا يخرج عن المذهب الذي هو فيه، مع أن السنة في خلاف ذلك، لأن الأئمة الأربعة رضي الله عنهم يجتهدون فيصيبون ويخطئون كلهم رضي الله عنهم ورحمهم، كلهم أبو حنيفة ومالك والشافعي وأحمد، كلهم يجتهدون فيصيبون ويخطئون. فلا يجوز أن الإنسان يلتزم مذهب في كل شيء، أو يلتزم المذهب تبعه في مسألة يعرف أن الدليل خلاف ما ذهب إليه الإمام. ولذلك الإمام ابن القيم رحمه الله تعالى في إعلام الموقعين قال: ولا يكون العالم ربانيا وهو يفتي على مذهب، ما بيكون عالم رباني الذي فقط يفتي على الشافعية أو على المالكية وهكذا، ما يكون عالم، ما يكون عالم رباني. لأن الإمام الشافعي رضي الله عنه، وأنا قلت مرارا إني أعتقد أن المذهب الشافعي هو مذهب الدليل، ولكن مع ذلك تجد الإمام الشافعي يعني في مسائل كثيرة جدا يخالف صريح السنة، وهناك أسباب لذلك، إما لأنه ما رأى الحديث أو اعتقد أن الحديث ضعيف أو إلى غير ذلك. فمن ذهب
وعرف أن الدليل من السنة الصحيحة خلاف كلام الإمام الشافعي ثم التزم بكلام الإمام الشافعي، هذا ضال. لأن الإمام الشافعي نفسه رضي الله عنه قال: أجمع الناس على أن من استبانت له سنة رسول الله صلى الله عليه وسلم أنه لم يكن يدعها لقول أحد. وأبو حنيفة ومالك وأحمد والشافعي كلهم قالوا: إذا صح الحديث فهو مذهبي، إذا صح الحديث فهو مذهبي. فهؤلاء المفرطون متعصبة المذاهب تركوا كلام النبي صلى الله عليه وسلم لأجل كلام الأئمة الأربعة أو لغيرهم، وهذا هو خلاف الصواب. الصواب أنه لا يتعصب أحد على الإطلاق، ولا يؤخذ بقول أحد على الإطلاق، ولا يرد إلا محمد بن عبد الله صلى الله عليه وآله وسلم. النبي عليه الصلاة والسلام هو الذي يؤخذ قوله ولا يرد إطلاقا، وحده عليه الصلاة والسلام هو الذي يؤخذ قوله ولا يرد على الإطلاق. باقي الرجال يؤخذ من أقوالهم ويرد. فالأئمة الأربعة رحمهم الله تعالى كانوا يجتهدوا فيصيبون في كثير ويخطئون رضي الله عنهم ورحمهم، وإن أخطأوا فلهم أجر، كما جاء عن النبي عليه الصلاة والسلام أن الحاكم إذا اجتهد فأصاب له أجران، وإن اجتهد فأخطأ فله أجر، رضي الله تعالى عنهم ورحمهم أجمعين. وسد معاذ رضي الله عنه is the scholar رضي الله عنه. That's why he sent him صلى الله عليه وسلم to Yemen. And we said he was going to make ijtihad, strive in finding the ruling, because he was a true scholar. He said, not like the people nowadays. Some people nowadays, they know the opinions of the men in the madhab, and they recognize the difference of opinion, even if it is long, they memorize it. But at the same time, they take the kalam of men over the kalam of the Prophet عليه الصلاة والسلام. Or some of these who are extreme towards the madhahib. We said the four imams, may Allah have mercy upon them all, they made the ijtihad. They were close to the sunnah in many masail, and they have fallen short in other masail. A true Muslim, ya ikhwah, who knows the truth and knows the haqq, does not take the opinion of anyone over the Prophet sallallahu alaihi wasallam. Does not take the opinion of anyone over the Prophet sallallahu alaihi wasallam. We mentioned that all four imams from the madhahib said that if the hadith is authentic, then that is my madhab. And we always mention the statement of Imam al-Shafi'i. He says that people have consensus that if the sunnah is clear to a person, he is not to leave it or abandon it for the opinion or the saying of anyone. Because the Prophet عليه الصلاة والسلام is the only person who you must take and not reject. Other than that, men make ijtihad. They are on point in many masail, and they might fall short in others. That's why if Ibn al-Qayyim رحمه الله تعالى says in his book إعلام الموقعين, he says, a scholar cannot be a true Rabbani. A scholar who is a Rabbani is a person who sought knowledge, acted upon it, and taught it. A person, he says, Ibn al-Qayyim رحمه الله تعالى, a scholar cannot be a Rabbani if he gives fatwa based on the madhab, on any of the madhahib. Because what happens, ya ikhwa, and I said this before, that I think al-madhab al-Shafi'i is closest to the sunnah, but you find that Imam al-Shafi'i رحمه الله تعالى in many masail, you find him, his opinion is against the hadith in Bukhari. There are reasons for that. But if you stuck to his madhab on everything, and this is not only Shafi'i, as I said, all four madhahib, you will find that in some masail, any of the four a'imma are far away from the haqq, far away from the truth. And it's not just and fair to them, to the a'imma, because they said that if the hadith is authentic, then that is my madhab. وحتى بعض الضلال اليوم الذين يجتهدون مع وجود النص والأئمة الأصوليون يقولون قاعدة لا اجتهاد مع النص، يعني ما يصلح أنت تجتهد وعندك حديث آية، يعني مثلا إنسان يقول والله اجتهدت في الربا ووجدت أنه الأمر واسع، كيف تجتهد في الربا وعندنا آيات في القرآن وعندنا أحاديث؟ ما في اجتهاد مع نص،
الاجتهاد مثل حديث معاذ، ما في آية ما في حديث، بيجتهد الواحد يكون عالم رباني بيجتهد، أما إنسان يجتهد في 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 وجود نص هذا ما يجوز. إذن القاعدة تقول ماذا؟ لا اجتهاد مع النص، ما في اجتهاد مع النص. معاذ رضي الله عنه قال له بما تحكم؟ قال بكتاب الله، فإن لم تجد قال بسنة رسول الله صلى الله عليه وسلم، قال فإن لم تجد قال اجتهد رأيي. هكذا الاجتهاد يكون مع عدم وجود النص، هذا هو الاجتهاد. فتجد بعض الناس أهل الضلال اليوم اللي بيخرجون على القنوات وبيحللوا الحرام، وما ظل شيء في الإسلام حرام، كل شيء واسع وبيجوز والمسألة خلافية كل شيء. بعض الخطباء على المنابر وبعض الأئمة وبعض المفتين مفترين، صحيح أنه ليس بمفتي وإنما هو مفتري، تجد أنهم يجتهدوا زعما منهم مع وجود نصوص شرعية حديث. قول للناس اجتهدنا في المسألة اخرجوا على الحكام، وعندنا آيات وأحاديث في عدم الخروج على الحكام. أهل الضلال هذولا يحللون للناس الخروج على الحكام مع أنه عندنا نصوص في القرآن وفي السنة مستفيضة كثيرة على عدم جواز الخروج على الحكام. فالاجتهاد مع النص هذا باطل، لا اجتهاد مع النص، وإنهم هؤلاء أصحاب أهواء ضلال ويريدون أن يمرروا على الناس ما يشتهون، ولا يرد الناس إلى حكم الله ولا حكم رسوله عليه الصلاة والسلام. We said some of these people nowadays who claim to make ijtihad, striving and knowing the rules, when we actually have proofs and evidences either from the Quran or the Sunnah or both of them. We said there is a foundation in usul that says there is no ijtihad when you have a proof and evidence. There is no ijtihad. You cannot make ijtihad. A person cannot say that we made ijtihad on usury, riba, and we said that, you know, it's permissible. That is not acceptable because we have ayat and a hadith that forbid us from committing or eating usury and riba. So there is no ijtihad. There is no ijtihad when we have clear proofs and evidences. Now, الأدلة المتفق عليها عند أهل السنة الكتاب والسنة والإجماع والقياس كل هذه أدلة. يعني قد يكون مثلا ما هو موجود دليل من القرآن، موجود دليل من السنة، والمسألة التي أنت تريد أن تقول أنها مثلا يجوز فيها تقول قياسا على كذا. والقياس له أحكام وله أنواع حقيقة، باب طويل الصراحة، يعني باب القياس طويل، لكن القياس دليل شرعي صحيح ودليل متفق عليه عند أهل السنة، دليل متفق عليه عند أهل السنة، والنبي عليه الصلاة والسلام استخدم القياس. الاجتهاد بيجي إذا ما كان موجود القياس. بالضبط، نعم إذا ما كان اجتهاد صحيح، نعم إذا ما كان قياس صحيح، إذا ما كان قياس صحيح، نعم. والنبي عليه الصلاة والسلام استخدم القياس. جاءه رجل وكان معه طفل فيه مولود، يعني جاءه مولود لكنه أسود كان، وكان الصحابي هذا عربي، فقال له يعني يا رسول الله انظر، فأراد هو ماذا؟ أراد أن يعني يقول يا رسول الله كيف جاءني هذا الولد لعله يعني زوجته وكذا. فقال له صلى الله عليه وسلم يعني أرأيت الإبل؟ الإبل رأيت الإبل؟ قالوا نعم. قال هل فيها أسود؟ يعني يأتي منها أسود؟ قال نعم. قال هو كذلك لعله نزعه عرق، لعله أجى من يعني هالجينات واحد من هالأجداد. قال له مثل ما بصير في الإبل بصير في البشر. فالنبي عليه الصلاة والسلام قال له ترى الإبل يعني؟ قالوا نعم، لأن العرب جاب له يعني مثال صلى الله عليه وسلم من أهل البادية يعرفوه. قالوا تعرف الإبل؟ قالوا نعم. قالوا فيها يأتي منها أسود؟ قال نعم. قال لعله نزعه عرق ابنك، يعني ألكي واحد من الأجداد كان فيه سمار. سبحان الله، يعني ممكن يكون الوالد والوالدة سمر ويجيهم ولد أوروبي، يعني واحد كان حليوة من هالأجداد، يعني يحصل هذا. يوم القيامة يا إخوة لا يحكم بين الخلق إلا الله تبارك وتعالى. يوم القيامة لا يحكم بين الخلق إلا الله تبارك وتعالى، لأنه ماذا؟
من أسمائه وصفاته أنه الحكم. فيوم القيامة الله تبارك وتعالى هو الحكم، هو الذي يحكم بين الخلائق، وليس الحكم لغيره، لا لرسول الله صلى الله عليه وآله وسلم ولا لغيره. يوم القيامة الذي يحكم بين الخلائق يوم القيامة هو الله سبحانه وتعالى، ينزل سبحانه وتعالى لفصل القضاء بين العباد، لفصل القضاء بين العباد، فيحكم سبحانه وتعالى بين الخلق بعلمه، يحكم سبحانه وتعالى بين خلقه بعلمه. ولذلك لا تخفى على الله تبارك وتعالى خافية من أعمال العباد، لا تخفى على الله خافية. قال الله تبارك وتعالى: إن الله لا يظلم مثقال ذرة، وإن تك حسنة يضاعفها ويؤتي من لدنه أجرا عظيما. هذا يوم القيامة، الله تبارك وتعالى ما يظلم الناس. والله يوم القيامة يا إخوة لن تفوت على الله فائدة، والله يوم القيامة لن تفوت على الله فائدة، والله سيحاسب على القطمير وعلى الذرة وعلى كل شيء سبحانه وتعالى. إن الله لا يظلم مثقال ذرة، وإن تك حسنة يضاعفها ويؤتي من لدنه أجرا عظيما. We said on the day of judgment, Allah subhanahu wa ta'ala is the ruler, is the judge between his servants. It is only him alone, subhanahu wa ta'ala, who judges between his people or between his servants. That's why Allah subhanahu wa ta'ala, nothing is concealed away from him. He knows everything, subhanahu wa ta'ala. Everything that was concealed, everything was that was open, that everything that was in secret. He subhanahu wa ta'ala has the knowledge of the unseen and the seen, subhanahu wa ta'ala. As he says in Surah An-Nisa, subhanahu wa ta'ala, what means and what translates: indeed, Allah does not do justice, Allah subhanahu wa ta'ala does not do injustice, even as much as an atom's weight. While if there is a good deed, he multiplies it and gives from himself a great reward. Ayah number 40 in Surah An-Nisa. والحكم يوم القيامة يا إخوة كما جاء في الحديث يكون بالحسنات والسيئات، يكون بالحسنات ويكون بالسيئات. والنبي عليه الصلاة والسلام ذكر في حديث المفلس الذي يأتي يوم القيامة بصلاة وصيام وزكاة، لكنه شتم هذا وقذف هذا وأخذ مال هذا وضرب هذا، قال: فيؤخذ هذا من حسناته وهذا من حسناته. قال: فإن فنيت حسناته طرحت عليه من سيئاته ثم طرح في النار والعياذ بالله. فيوم القيامة يا إخوة ما في هناك درهم ودينار، ولذلك أول ما يفصل بين الناس يوم القيامة في القضاء يعني يكون في الدماء وفي الحقوق. الناس لابد تستوفي، لذلك الذي يغش الناس ويسرق أموالهم هذا مسكين، إذا ما تاب وأرجع الأموال والحقوق إلى الناس هذا المال الحرام سيكون حجة عليك يوم القيامة. تخيل: يوم لا ينفع مال ولا بنون، والله ما ينفعك مال الدنيا، والله لن ينفعك المال جميعا، ما ينفعك يوم القيامة، لأن الحساب لن يكون بالدينار والدرهم وإنما سيكون بالحسنات والسيئات. تخيل في يوم القيامة الوالد يطلب من الولد حسنة ينجو بها عند الله فما يعطيه. تخيل: يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه، لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. تخيل حسنة ما تعطي والدك لكن تتحاسب بينك وبين العباد فيأخذ حسناتك. تخيل، تخيل يأخذ حسناتك يوم القيامة، ما ينفعك المال. والله ذكر: لو أن لهم ما في الأرض جميعا ليفتدوا به من عذاب يومئذ ما تقبل منهم. لو تخيل لو كل مال الأرض يوم القيامة قدمته حتى تنجو من عذاب الله، كل ما في الأرض من أموال، تخيل يعني ما يعلم هذا إلا الله، ما يعلم عدد المال هذا إلا الله. تخيل لو أردت أن تقدمه حتى تفر من عذاب الله ما تقبل منك يوم القيامة، لأن يعني الأمر شديد. حقوق الناس يا إخوة، والله حقوق الناس، الذي سرق أموال الناس وأخذ أراضي الناس وكذب على الناس وغش الناس،
اخلص من هذه الأموال في الدنيا، استسمح من الناس، رد الحقوق إلى أهلها. والله يوم القيامة ما في درهم ولا دينار، والله سيأخذوا حسناتك. فإن فنيت حسناتك ستلقى عليك سيئاتهم. تخيل حتى لو أخذوا كل الحسنات وما بقي إلا ما بقي عندك ولا حسنة، سيلقوا عليك سيئاتهم. لأن الله هو العدل وهو الحكم سبحانه وتعالى، الله حكم وهو العدل سبحانه وتعالى، ما يظلم مثقال ذرة. والله تبارك وتعالى سيأخذ للضعيف يوم القيامة من الظالم، وسيأخذ للمظلوم من الظالم يوم القيامة، لأنه الحكم ولأنه الملك ولأنه المالك ولأنه العدل. قال الله تعالى في سورة النحل: إن الله يأمر بالعدل والإحسان. سبحان الله، إن الله يأمر بالعدل والإحسان. قال الله تعالى: ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا. اعدلوا هو أقرب للتقوى، حتى مع اليهود حتى مع النصراني، ديننا دين عدل. النبي عليه الصلاة والسلام في المدينة عاش مع اليهود، ومات ودرعه مرهون بثلاثين صاع من شعير لليهودي. ما قال: أنا رسول الله صلى الله عليه وسلم، ما لك إيش عندي؟ كلا، هذا هو الدين، العدل بين الخلق والعدل في المعاملة. فيوم القيامة الله هو الحكم، والمحاكمة تكون بالحسنات والسيئات. في ذلك الإنسان لابد أن يكون جاهز للوقوف بين يدي الله تعالى. وسأل الله سبحانه وتعالى: the day of judgment is the judge and he will judge between his servants when it comes to حسنات and سيئات, good deeds and bad deeds, good deeds and sins, حسنات and سيئات. On the day of judgment, wealth is not sufficient, money is not sufficient, it's not sufficient on the day of judgment. People will be judged based on their حسنات and سيئات. The Prophet عليه الصلاة والسلام said to the Sahaba in the authentic hadith: do you know the person who is bankrupt? They said, Ya Rasulullah, he's the person who possesses nothing. He said to him, no. He said to them, sallallahu alayhi wa sallam, it is the person who has salah, siyam, zakah, hajj. But on the day of judgment, he's a person who has stolen from so-and-so, and he has done all types of haram to people. He said, sallallahu alayhi wa sallam, that they will take from his hasanat, from his good deeds. And if his good deeds are empty, they will throw on him their sayyat, their bad deeds. And then he will be thrown in the hellfire. We said on the day of judgment, the judgment between the servants will be based on hasanat and sayyat. It will not be based on wealth. It is on a day in which a father requests from his son one hasana, one good deed, so that he can be saved, and the son does not give it to him. Imagine that, just ponder over that. The people on the day of judgment will not take your money or your wealth or what you possessed in the dunya. They want your hasanat, they want your good deeds. So those who stole from the people, who dealt with them unjustly, who are tyrants, people who are deceiving and lying and cheaters, if they think out of their ignorance that they will get away from it in this dunya, they will not on the day of judgment, because Allah subhanahu wa ta'ala is just and fair. Even if it was the weight of an atom, Allah tabaraka wa ta'ala will hold them accountable for it. والله يا إخوة في قول الله تعالى: فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. قال أحد الصحابة: والله إنه لشديد, إنه لحساب شديد. قال إنه لحساب شديد. تخيل, فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. لأن الله تعالى عدل, إن الله لا يظلم مثقال ذرة وإن تكو حسنة يضاعفها. It is such a serious matter that Allah تبارك وتعالى mentioned in the Quran in سورة الزلزل. He mentioned سبحانه وتعالى that if a servant acts or does an action the weight of an atom, he will see righteousness or goodness, and if he does otherwise, the weight of an atom. It's a very serious matter. A person should be prepared to stand before Allah subhanahu wa ta'ala.
طيب ثم قال رضي الله عنه فإن قومي إذا اختلفوا في شيء أتوني فإن قومي إذا اختلفوا في شيء أتوني فحكمت بينهم. He then said رضي الله عنه that my people, if they disagreed, if there was a dispute between them on anything, they would come seeking justice from me. يأتوا إليه يتحاكموا إليه. فقال فرضي كلا الفريقين فحكمت بينهم فرضي كلا الفريقين. لما ظن النبي عليه الصلاة والسلام أن الناس يظنون أن هذا الرجل أبا شريح يعني يكون حكم يشارك مع الله تبارك وتعالى في الحكم، لما ظن أن الناس قد يظنوا ذلك، النبي صلى الله عليه وسلم أراد أن يغير اسمه. He mentions أبو شريح رضي الله عنه. He says that my people back in the pre-Islamic period of ignorance, whenever they had a dispute, they would come seeking justice from me, and then I would please both parties. Upon this, the Prophet صلى الله عليه وسلم said, ما أحسن هذا. النبي عليه الصلاة والسلام قال, ما أحسن هذا. He said, this is good. But when he thought صلى الله عليه وسلم that some people might think that seeking justice from him and calling himself Abul Hakam, the father of judgment, that this is permissible to be called, the Prophet عليه الصلاة والسلام wanted to change his name. النبي عليه الصلاة والسلام أراد أن يغير اسمه. وهذا في بيان أن هذا الرجل أبا شريح رضي الله عنه كان معروف عند قومه بأنه رجل منصف ورجل يعني يتصف بالعدل. أبا شريح رضي الله عنه لأنه أرضى كان يرضي الفريقين، دليل على أنه رجل معروف بالإنصاف ومعروف بالعدل، ولذلك كان عندهم مرضيا، كان يرضي الجميع كلا الفريقين، كان عندهم مرضيا، وهذا هو يعني الصلح، لأنه مداره على الرضا مش على الإلزام، فكان رجل مصلح أبا شريح. This statement by him رضي الله عنه shows that he was a just and fair person, so much so that he used to please his people. He was well known amongst them to be just and fair, so much so that he would please both of them. And this is how a person is, يعني tries to reconciliate between the two parties. And this is what he did رضي الله عنه وأرضاه. لكن يا إخوة لا يكون التحاكم إلا لكتاب الله ولرسول الله صلى الله عليه وآله وسلم بما شرع الله تعالى، لا مثل ما يتحاكم إليه قد يتحاكم إليه اليوم من الأحكام الوضعية الطاغوتية أو أهل ممكن أهل البادية والعشائر الذين يتحاكمون إلى أمور في الجاهلية ما أنزل الله بها من سلطان، هذا غير مقبول. وإنما يتحاكم إلى الحاكم الذي يحكم بشرع الله تبارك وتعالى من الكتاب والسنة. وذلك الله قال فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريد إصلاحا يوفق الله بينهم، يعني يتحاكمون إلى رجل يحكم بالكتاب والسنة، يحكم بالشريعة، هذا هو المطلوب. أما أن يتحاكم إلى رجل يعني لا يتحاكم إلى الشريعة، لأن الله تعالى يقول أفحكم الجاهلية يبغون، أفحكم الجاهلية يبغون ومن أحسن حكما ومن أحسن حكما أو من أحسن من الله حكما لقوم يوقنون. وسيد يا إخوة a person has to seek judgment from a person who is firm and steadfast in his judgment from the Kitab and Sunnah. Those are his sources. He gets his judgment from the Quran and the Sunnah, not from based on tribalism or based on what the forefathers go by, or based on يعني what he thinks is correct or what he thinks is right. Rather, a person who is a person seeks judgment from is a person who his sources of judgment are the Quran and Sunnah. We said Allah تبارك وتعالى mentioned in Surah النساء فَبْعَثُوا حَكَمًا مِنْ أَهْلِهِ وَحَكَمًا مِنْ أَهْلِهَا. Send a judge from his side and her side when there's a dispute between a man and his wife, because both of them are to be judging based on the Quran and the Sunnah. And seeking judgment from other than the Kitab and Sunnah, ya ikhwa, is misguidance. As Allah Ta'ala said, أَفَحُكْمَ الْجَاهِلِيَّةِ يَبْغُونَ يعني, what means that do they seek judgment from the judgment of the pre-Islamic period of ignorance? And who has better judgment than Allah?
to those who have sound minds. Because Allah subhanahu wa ta'ala is the legislator. And He legislated for mankind what benefits them in this life as well as in the hereafter. قال إن قومي إذا اختلفوا في شيء أتوني فحكمت بينهم فرضي كلا الفريقين فقال ما أحسن هذا. الآن النبي عليه الصلاة والسلام يريد غير اسمه هذا لأنه أبا الحكم قد يظن أنه هذا هو يحكم إليه ويرجع إليه. قال فما لك من الولد؟ قال شريح ومسلم وعبد الله. قال فمن أكبرهم؟ قلت شريح. قال فأنت أبو شريح. وهذا في بيان إخوة أنه في الكنية يكون التقديم للأكبر, في الكنية يكون التقديم للأكبر, ما مثل ليس كما يفعله بعض الأعاجم, يعني قد يكون له أولاد وله بنت فاسمه أبو عائشة أو أبو ليلى وعنده عبد الرحمن وعنده كذا, هذا غير, هذا ليس هو الصح. الأصل أنه الكنية تكون بالأكبر, الكنية تكون بالأكبر. قال له عليه الصلاة والسلام هل لك من الولد؟ فذكر أن له شريح ومسلم وعبد الله. من الأكبر؟ من الكبير؟ قال له شريح. قال عليه الصلاة والسلام لهذا الصحابي الجليل, قال له يعني فأنت أبو شريح. نعم الذكر, نعم والإشكال يكون عنده الرجل الذكور وعنده بنت ثم يكنى يعني باسم بنته, هذا بالذكر مو الأكبر يعني بالأولاد. نعم جوز البنت تكون هي, نعم الأكبر من الذكور, الأكبر من الذكور هذا هو, نعم يكون الأكبر من الذكور هذا هو الذي, هذا هو الذي يكون صحيح. He said to him صلى الله عليه وسلم, do you have children? He said yes, I have شريح, Muslim and Abdullah. He said to him, who's the oldest? He said شريح. He said then you are أبو شريح. Then you are أبو شريح. We said this shows that a person's kunya should be based on his oldest son, his oldest son. Not like some of the عجم, the non-Arab, what they do is he might have 3, 4, 5 kids. Most of them, he has one daughter and the rest are boys. And he is still, his kunya is still Abu Aisha or Abu يعني Layla or the likes of this. This is, and he has Ahmed and Muhammad. This is wrong. The kunya is based on the oldest son. The oldest son. That's the kunya is based on that. So even if you have a 15-year-old daughter and a newborn boy, you go by the newborn boy. You go by the newborn boy. That is the original matter. يا إخوة بالنسبة للأسماء, الأسماء يا إخوة, أسماء الله تبارك وتعالى الحسنى, هل يجوز التسمي بأسماء مثلا إنسان يكون مثلا اسمه رؤوف حكيم مثلا, هل يجوز رحيم الأسماء هذه, هل تجوز؟ يقول العلماء يا إخوة إذا كان الاسم في محلا بأل التعريف والمقصود منه الوصف يعني اسم الله تعالى المقصود منه فإنه هذا لا يجوز. هناك أسماء يا أخوة حتى نتفق عليها, أسماء من أسماء الله تبارك وتعالى الحسنى لا يجوز التسمي بها على الإطلاق. هناك أسماء لله تعالى لا يجوز التسمي بها على الإطلاق, مثل لفظ الجلالة, مثل الرحمن, ما يجوز الإنسان يسمي نفسه الرحمن أو يسمي نفسه الله, ما يجوز هذا إطلاقا بإجماع العلماء. لا يجوز التسمي بأسماء بلفظ الجلالة أو بالرحمن, هذا لا يجوز التسمي بها على الإطلاق. الأسماء يا إخوة التي تكون غير محلاة بأل التعريف مثل رؤوف, مثل رحيم, مثل ممكن بعض الناس يسموا أسماء مثل هذه حكيم, هناك صحابي حكيم بن حزام, هذه التي تكون من غير أل التعريف ولا يقصد بها الوصف وإنما هو العلم يعني الاسم, المقصود من هذا الاسم مش انه الحكمه بل المقصود منه ماذا, العلم, الاسم يعني نفسه, هذا يجوز. قلنا الصحابي هذا حكيم بن حزام رضي الله عنه, صحابي مشهور, صحابي مشهور حكيم بن حزام, هذا لا اشكال فيه. اذا المغير محلى بأل التعريف ولا يراد منه الصفه وانما العلم يعني الاسم, الاسم مقصود منه الاسم ولا يراد من ذلك الصفة, هذا لا بأس فيه, مثل رؤوف, مثل حكيم وغير ذلك يجوز التسمي بها. إذا كانت محلى بأل التعريف ويراد من ذلك كمال الصفة, كمال الصفة, فإن هذا لا يجوز. المقصود من هذا الاسم يعني سمي الإنسان هذا بهذا الاسم لأنه نريد منه كمال الصفة,
هذا لا يجوز، لأنه كمال الصفة هذا لله. تقول الكريم، ناس بيسموا كريم خالد. دقيقة بس الله يحفظك. كريم، ناس بيسموا كريم صحيح، بيسموا رحيم، بيسموا رحيم ما بعرف حقيقة، ممكن العجم بيسموا رحيم، نعم. أما كريم معروف، العرب بيسموا كريم. رؤوف، إخواننا في شمال أفريقيا أسمع كثير أسماءهم رؤوف مثلا. إذا كان المقصود من هذا الاسم المحلى بأل التعريف كمال الصفة فإنه هذا لا يجوز. ولكن انتبه، هذا كلام مهم والله، إذا كان محلى بأل التعريف ولا يراد منه كمال الصفة وإنما إخبار عن ملك مثلا، مثل كلمة اسم العزيز، إذا كان اسم العزيز المراد منه كمال الصفة كمال العزة، هذا ما يجوز، لأنه كمال الصفة هذه لله وحده لا شريك له. أما إذا كان مراد منه الصفة لكن أنها علم مثل عزيز مصر، فهذا يجوز، كما جاء في قصة يوسف، قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة، صحيح الآية. فإذا كان مقصود بالاسم هنا المحلى بأل التعريف العزيز مقصود منه صفة لكن مش كمالها، وأنه علم معروف إيش يعرف به، فهذا لا إشكال فيه، مثل ما جاء في العزيز، مثل ما جاء في العزيز. أما لو هذا الاسم المحلى بأل التعريف مقصود منه فقط كمال الصفة فإنه هذا حرام، لأنه كمال الصفة العزة لله تعالى، الله تعالى له كمال الأسماء الحسنى والصفات. هل هذا الكلام واضح يا أخو؟ إذن أول شيء اسم أو لفظ الجلالة مع الرحمن هذا لا يجوز، لفظ بعض أسماء الله تعالى فقط له مثل لفظ الجلالة ومثل الرحمن هذه لا تجوز لأحد. We said some names of the Allah subhanahu wa ta'ala's most beautiful names are exclusive for him, and the scholars have consensus that it is not permissible for anyone to have these names, the likes of لفظ الجلالة Allah or الرحمن. Those are not permissible for anyone to name. We said if the name or the attribute has al التعريف starting by al, like al Karim or al Rahim or al Rauf, if the name is like that, if the name is like that, and the purpose behind it is behind this name, naming a person, was full and complete attribute for Allah subhanahu wa ta'ala. يعني if Al-Kareem, the most generous, that's the purpose why they named him, so that he can be the most generous, this is haram, because that is exclusively for Allah subhanahu wa ta'ala. The purpose of the name is to contain the complete meaning of the attribute, this is not permissible. يعني you name your son Al-Kareem because your intention is that he becomes the most generous. This is not permissible. This is not permissible. Because the most generous is Allah. Al-Hakim, the all-wise. The purpose behind naming your son Al-Hakim is because you want him to become the all-wise. This is not permissible. Because the all-wise is Allah subhanahu wa ta'ala. إذا كان الاسم يدل على كمال الصفة تريد أنت منه كمال الصفة هذا ما يجوز. It has al-ta'rif and the purpose behind it is complete meaning of the attribute. This is not permissible. يعني you named him Al-Hakim because you want him to become the all-wise, this is not permissible. Because Allah alone, exclusively, is the all-wise. But if it had al-ta'rif, and the purpose behind it was not to have the complete meaning of the attribute, rather it is a title, just like Aziz Misr, in the story of Yusuf, al-Aziz, person who has glory. The purpose behind it is not that he contains the complete meaning of this attribute, of this name. Rather, it has parts of glory or izzah and dignity, but it is mainly because of the term, because of the title. Just like in the story of Yusuf, alayhi salatu wassalam, then this is permissible. Then this is permissible. Similarly with al-hakam. Remember we mentioned in the ayah, Allah subhanahu wa ta'ala said in Surah An-Nisa, فَبْعَثُوا حَكَمًا مِنْ أَهْلِهِ وَحَكَمًا مِنْ أَهْلِهَا فَبْعَثُوا حَكَمًا مِنْ أَهْلِهِ وَحَكَمًا مِنْ أَهْلِهَا. وهذا في بيان يا أخوة أنه لابد من احترام اسماء الله تبارك وتعالى وصفاته،
واجب احترام أسماء الله تبارك وتعالى وأسماء وصفاته. ولو لم يقصد الإنسان، ولو لم يقصد إنسان يقول مثلا يسمي الحكيم أو كذا، لابد الإنسان أو أنه كان يكنى مثل هذا الصحابي. هذا الصحابي ما كان يقصد شيء، أبا الحكم ما كان يقصد شيء، لكن مع ذلك النبي عليه الصلاة والسلام غير اسمه. The hadith shows that it is obligatory to respect the names and attributes of Allah subhanahu wa ta'ala, even if you mean nothing. You see, the Sahabi, his name was Abu al-Hakam. He meant nothing. He even elaborated and explained how it was in Jahiliyyah. Still, the Prophet sallallahu alayhi wa sallam changed his name. And it shows that if a name is not proper, or if a person, his intention is to associate the meaning or the attribute of this name with Allah, then it is to be changed. It is to be changed, as he did, عليه الصلاة والسلام. نقفون بإذن الله تبارك وتعالى. صلى الله تبارك وتعالى وفقنا وإياكم لكل خير، نجعل ما نقوله حجة لنا لا علينا. تبارك وتعالى أن يرزقنا علما نافعا وعملا صالحا متقبلا. الله تعالى أعلى وأعلم وأحكم، فما كان من صواب فمن الله وحده، وما كان من خطأ فمني والشيطان والله ورسوله منه بريئان. صلى الله وسلم وبارك وأنعم على عبد الله ورسوله محمد وعلى آله وأصحابه.